شکریہ۔ سب توں پہلے تاں اساں سائیں راشد عزیز بھٹہ صاحب کوں کراچی آوݨ تے خوش آمدید آکھیندے سے کہ اپݨی اتنی مصروف زندگی چوں جیڑھا ہے ہک ٻہوں وݙا کاز جیڑھا فضیہ یاسین the murder تھئے، اوندی زیادتی، اوندے نال زیادتی کیتی ڳئی، اوندے بعد اوندا مرڈر تھئے، اوں کیس دی پیروی کریندے پئن اور مسلسل کریندے پئن اور انہاں کوں جیڑھے ملزمان ہن انہاں کوں بھڄݨ دا کوئی رستہ نہیں ملدا پیا۔ ہݨ وی ہوں معاملات کوں تقویت ݙیوݨ کیتے راشد بھائی دوبارہ اتھاں آئن اور انشاءاللہ اساں کوں پوری امید ہے کہ فضیہ یاسین دا جیڑھا کیس ہے، او ہک ماڈل کیس بݨسی۔ اے تاریخ ہک رقم کریسی کہ دوبارہ کہیں بچی نال، چاہے او سرائیکی ہووے یا کوئی وی بچی ہووے، کم از کم سرائیکی بچیاں نال جو لوگ سمجھدن کہ او لاوارث ہن کراچی اچ، انہاں نال زیادتی کرݨا آسان ہے، انہاں دا قتل کرݨا آسان ہے، مار کے کجھ ٹکے ݙے کے اساں اپݨی جان چھڑا گھنسوں۔ اے انہاں دی غلط فہمی ہے۔ او اپݨی کہیں خیال اچ ہن، او اپݨے آپ کوں سمجھ گھنن۔ ایں چیز اتے واضح ساݙا موقف ہے کہ او لوکاں کیتے عبرت دا اے نشان بݨ ویسی جنہاں فضیہ یاسین نال کیتے، او بھاویں جتنے وی طاقتور ہن، ایں ویلے سرائیکی قوم ہک مٹھ ہے اور انشاءاللہ انصاف گھنسوں۔ ݙوجھی رہ ڳئی محبوب تابش آلی ڳالھ، میں اے آہداں کہ جیڑھا دانشور ہوندے، ادیب ہوندے، محقق، او کہیں ہک قوم دا کینی، مگر محبوب تابش سرائیکی قوم دا فخر ہے، ماݨ ہے۔ اوندے نال تخت لاہور نے جو کجھ وی کیتے، تخت لاہور نے اپݨے آپ کوں خود لعنت ݙتی ہے۔ اوں اپݨا جیڑھا نقاب لبادہ پاتا ہے، او جو اوڑھا ہے نا، او بے نقاب تھی ڳئے تخت لاہور، کہ او کتنی اوچھی حرکتاں تے آ ڳئے، ہتھکنڈیاں تے آ ڳئے کہ بھئی سرائیکی جیڑھی کاز ہے، آواز ہے، اوکوں دباؤں، اے نہیں تھی سڳدا۔ سرائیکی 100 فیصد اپݨے حق سچ دے مطالبے دے اتے ہن، او اڄ نہ کل لازمی پورا تھیسی۔ مگر عثمان بزدار جیڑھا ہے، او اڄ وی شرمندہ ہے، کل وی شرمندہ رہسی۔ اور تخت لاہور توں جلے لہسی، یقین کرو کہ او گمنام تھی ویسی، اوندی کوئی وقعت نہ ہݨ ہے نہ بعد اچ رہسی۔ اور ذیشان روکھڑی جیڑھا ہے، او پورے قوم دا نہیں، پورے ملک دا سرمایہ ہے۔ ہک وݙے گلوکار دا بیٹا ہے، خود وݙا گلوکار ہے۔ اوندی آواز کوں صرف سرائیکی نہیں، پوری قوماں، ہر قوم پاکستان دی پسند کریندی ہے۔ او آئیڈیل ہے، اے قوم the hero ہے، مگر اے تخت لاہور والے بھل ڳئن کہ اے حرکتاں کر کے او اپݨے آپ کوں بے نقاب کریندے پئن۔ اور انشاءاللہ غداراں کوں ہمیشہ رسوائی ملدی ہے، اے غدار رسوا تھیسن۔ پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔